فلفل تيفي سلام وصناي أكل خرنعات عالم بمخوان مدبات فلفل تيفي تكاتاتلو كبراتن كبرانن نلومي إزبلنا مدبات حزنا متئنا لنا كمتلو مرسناي مكتتال منستر زينا إرترا أتو يماني قبر مسكال أما حبراوي مربب إكس أبزم محلالوفو ملغتي ميدياتات باتومكين بارتي اتسرعت نوشتاوي تعزبتون مدنقار لعلاوي مريت إرترا زتقالولو بفوتوشوب استسرحو نحاسوت كارتاتات أمعكنا زينا يزرق حقمزلو زتقاس منستر يماني ندقاقن بعلو كم قداي بمقراب نتي زي حقاوي ناي بحري أفدق حتو بسبب رئيسا مكالغال نمترق يتسعر كمزلو أملكيتو أتو يماني بمقتصال إذا تكبار زي مقلتي نايتي مرحينة زلو ناي متلالن نحاسوت رئيتن ناي مرأيين كم أون نحاسوت حبريتا ناي منزح بحريات بمخوان بمقلاس نتسوقم تبترين قيفوا لعلواي جوجل لولاويت بيت مخري السودان أسمرا كبتصحيو بمسرة سوداناوي تنتاني غازيتا العلين أحمد أبو العيلة حلقة ستاف جنرال ياسين عسير على عطا ناب أسمرا نايسرح مدب مبتسح كايديو علامة مقش حلقة ستاف جنرال ياسين على عطا مستقلالي حلقة ستاف حيلتات مكالغال إرترا جنرال فيليبوس ولدي يوهانس نغلت يوم وغانات زراخبو نايتستا قدياتن ناقداسي نايوتها دراو زعباتاتن نزوباو سرحيتات أمريكيتو بمخوانو كفلت تخائلو اللو كوميو تتصوتا داما نقفا برسي كابكباب عدها اللو البرهان مس إثيوبيا زرب يلن إثيوبيا مس إمارات كوينان حزب السودان بديلايا أبومبر لولاويت بايتو السودان جنرال عبد الفتاح البرهان 3 حمله 2026 مس أبومبر إيغاد ورقنه غبيو أب كارتوم ركب أكايدو اتركب بقندو أمونغو إثيوبيان سودان زتكوريو نيرو زحلف سمون أب أديس أبابا مس مرحتي بلصقنا استرغبه ورقنه غبيو أغلغالي أبي أحمد مس منغستي سودان سلطاوي عرقين مكيادن نتي ناي تخبيبنا زبل أوياتن مفاخوسي تخونيو نزناي لومي مغشا بتبتب زكايدو مرحنه سودان كن قللت خوينوم ايترخبون البرهان وكيل أبي أحمد إثيوبيان ربح إمارات مس RSF بمخوان أنصار سراويتنان هزبنانيا سريحة سلازين احنا بمسوعات هزبنان سراويتنان سودان كام مبتتان أدحنا نابززامي عوات نقسقس ألنا مسمن كن ماخرن كنسرح كمزلنا رما ملؤ بملؤ نفلتنا توساق ملأخت خنقبل فقارنياتات أيكونان بمبال نتيقوا أويات إثيوبياوين بحبرات منقسات أمريكا تنتيقوا أمخاري بريزيدنت حبرات منقسات أمريكا أبقوداي أفريقيا مسعود بولينس دحري دبلوماسيوي أخيباتات كايرون ترخيدان إثيوبيان زبل كسنتيقو أمريكا مس إثيوبيان كلن هاجرات أملا قرن أفريقان سفيح زوبا أي بحرن بمتحببار حبراوي قدامنت مسقواميات سرح زبله بولوس مس حدا زوباوي مشارختي متأسسار نابكال تتصارر حيلي متمزاز أيكونن دبلوماسي أمريكا تتصارر تحيلتات مفتار وي مفللاي معماق أيكونن مس كلهم مشارختي بمتحببار قجت نمكلخالن نباري من صدتان مسفحن هاناتي من قد مسرحيو كبلنتي بإثيوبيا خنفح زقنا يقزما ترير ملسيه بلو الله زي زربا دحري 10 معلتات اب كايرو ب19 حمله استخايده تخاتاتالي لعلو دبلوماسيو اخيباتات كوينو امخاري بريزيدنت حبرات منقسات امريكا اب غداي افريقيا مسعود بولوسن ركب منستر غدايات وصاي إرترا عثمان صالحن منستر غدايات وصاي صوماليا عبد السلام عبد العلين بتناصل دحري مرخابيو تشاينا قد سب نخراي اب تشاينا بقطف اند عبي زمص سب سرح بالحي AI حدش مقرمن عوده نقدن حيزو قلقل إلو الله حجي اب تشاينا سبات ملكعم ناي AI موعوعي ادفرتايز فيديو جيماتن حصرتي دراماتاتن كوعل فقاد بمهابان بمشاطان لعل ገንዘብ يرخبو الله بمسرت حبريتات تيك ريبابليك ادالوت فيلمن بروموتورستن تواسئتن بقطع اب ستوديو مقراص اقواريصوم زيكونس نا عدمه صوتا صباقن اماراصيታት ዝረخبلو ማህደር حبريታ داتابيز ملكع بمرأينتي زدلوي وملكع يمرصو بمقصال نتي استمرص ملكع بمنجد AI ابيلوم اب تحستوم يطقملو الله ازي اسرارح بلعل فتنه اندعبي يزمص خوينو اب ناي مجمريا 4 عامت طرح اب تشاينا اب استزرغحو لعلي 128 شح حصرتي دراماتات اتوم لعلي 95 ميتاويت اب اوان مسرح مدلاو تكنولوجي AI تطقيموم يوم كابزي قصيلون كبران تخاتاتلتي ناب حنت مدب كبلوكم اب إرترا كرامات زحلو جمير الله شعو انتاي زبله زرباتات ويك انتاي زبله قناتات يخات سمع كابلبي ازبلكم ازي ازغرمكا قدمي نابتي ناتوم هالولو مخادنا جن حدا كنسحتون ويكا ازي خير زيكل نجر الله
ኣብ ሕጊ ተፈጥሮ ኣቲና ክንመሓድሮን ክንቅይሮን እንኽእል ነገር የለን እንታይ ዳ ነቲ ንሕና ክነጋድሎ ንኽእል ነገራቲና ክንቁጥቦን ክነመሓሾን ንኽእል ኣብ ሕጊ ተፈጥሮ ሓደ ወዲ ሰብ ክቅይሮ ዝኽእል እንድሕር ተሃልዩ ንሓደ ከምኡ ፍጡር ክቀትሎ ጥራይ ዝኽእል እምበር ካልእ ክገብር ኣይክእልን እዩ ኩሉ ብሕጊ ተፈጥሮ ተማእዚኑ ዝኸይድ እዩ ሓደ ኣብነት እስከ ነቕርብ እዛ እንፈልጣ ፀሓይ ናብ ነዊሕ ዘመናት ከይከድና በብ እንፈልጣ ወይ ከዓ በብ ዝተወለድና ያዕድ መስከ ክንዛረብ ንፈትን እዛ እንፈልጣ ፀሓይ መዋእላ ብምብራቅ ስለ ዝበረቀት ብምብራቅ ምብራቃኻ ኣሰልቺና ስለ ዘሎ ቅያር እንደለና ወይ ብሰሜን ወይ ብምዕራብ ወይ ብደቡብ ክትበርቕ ኣለዋ ኢልና ንድፊ ውፂና ንፈትን እሞ ነዛ መዋእላ መሬት ካብ እትፍጠር ብምብራቅ ዝበረቀት ፀሓይ ብምዕራብ ወይ ብሰሜን ወይ ብደቡብ ክነብረቃ ምኽኣልና ዶ እወ ኣብ ሓደ ነገር ምኽኣልና ኣብ ምንታይ እንድሕርተይልና ከዓ ኣብ ርእስና ብዝቐረጽናዮ ብዝደለናዮ ክነብረቃ ንኽእል ኣብ ባይታን እቲ ክውንነትን ግን ፀሓይ ብምብራቅ ጥራያ ትበርቕ ስለዚ ኢኻ ከምቲ ቅድም ኢለ ክገልጾ ዝጸናሕኹ ከከም ዝተወለድናዮ እንተርኢናዮ ንተፈጥሮ ክንቀይሮ ኣይንኽእልን ኢና እንታይ ደኣ ንተፈጥሮ ተቐቢልና ኣብ ሕጊ ተፈጥሮ ተመርኩስና ነቲ እንደልዮ ክንገብር ንኽእል ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ እንታይ ንምባል ቆባቢልኩም ንለኹም መቸም እዞም በላዕቲ ውዳቕ እራይ ምራይ ዘይዛረብዎን ዘይብልዎን የለን ኣብ ኤርትራ ክራማት ዝሒሉ ኣሎ ሃየ እዚ ክራማት ዝሒሉ ዘለኻ ብሰንክቲ ኣብቲ ሃገር ዘሎ መንግስቲ ስርዓት ብምባል ክዛረቡ ምስ ሰማዕኻዮም ኣተሓሳስቦም ማዕረኽ እንደይ ውድቁን ድኹምን ምዃኑ ኢኻ ትግንዘብ ቀደም ስለ ዝፈለጥናዮም ደጊምና ንኣተሓሳስቦኦምን ራእይታቶምን ደጊምና ክንዛረበሉ ኣይንደልን እቲ ምንታይ እዞም ሰባት ኣይኮኑን ንሓደ መንግስቲ ጽላዮ ንዝኾነ ውልቀ ሰብ ጽላዮ ንዝኾነ ኣብ ጎንኻ ዘሎ ሰብ ጽልአዮ ስለ ጽልእኻዮ ግን ኣብ ሕጊ ተፈጥሮ ኣትዩ ክቕይሮ ይኽእሉ ኢልካ ተኣምን ድሕር ተኾይንካ እቲ ጸሊእኻዮ ዘለኻ ሰብ ማዕረኽ እንደይ ሓያልን ብልህን ምዃኑ ኢኻ ፈሊጥካ ዘለኻ ዓቕሚ የለን ንተፈጥሮ ንምቕያር ግን ኩሉ ክገብር ከም ዝኽእል ምእማንካ እውን ሓደ ብልጫ እዩ ስዕረትካ ምእማንከ ናይ መን ኮይኑ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ እዚ ሓፃር ሓበሬታ ናባኹም ከመሓላልፋ ደጊመ ሰናይ ምክትታል ሎም ዓመት ክራማት ኣዝዩ ደንጊዩ ጀሚሩ ዘሎ በዚ መሰረት ድማ ህዝብና ሻቁለት ሓዲርዎ ኣሎ ክሌማዊ ምዝንባዕ ኣብዛ ዓመት ዳርጋ ብዓለም ደረጃዩ ከም ፍሉይ ክስተት ተራእዩ ዘሎ ኣብ ኤውሮጳን ኣሜሪካን ዝተመዝገበ ፍሉይ ተርእዮ ዋዒ ማለት ሙቐትን ክስተት ደርቅን ብልዑል መጠን ዝናብ ዝፍለጣ ኣብ ቅናት መሬት ዝርከባ ሃገራት ወዘተ እዚ ዓመት ኣብ ዓለምና ገለ ነገር ይወሪዱ ዘብል ክሌማዊ ለውጢ ኣሎ ስለዝኾነ ኣብ ሃገርና እውን ወርሓት ሓምለ ሰነ ሓምላይ ክንሱ ዳርጋ ብዘይማይ ተሓሊፉ ኣሎ ቡሱል ዝበሃለሉ ዘራእቲ ከም ዳጉሻ ዕፉን ጣፍ ኣይከኣትውን እዮም ካልኦት ድማ ከም ስርናይ ስገም ማሻላ ብልትጉን ጥረታትን እውን ኣብቲ ብሕጂ ዝምዝገብ መጠንን ዝርግሕን ዝናብ እዮም ዝምርኮሱ ምስኡ እውን ናይ መጋጫ ፀጋማት ክህሉ እዩ ጥሪት ድሮ ክራማት ነዊሕወን ጠሜና ኣለዋ ድሓን ዝኾነ መጠን ዝናብ እንተተመዝጊቡ ዲጋታትን ሓፅብታትን ማይ ኩዖታትን ኣብ ምዕቃብ ማይን ምልማዕ ዝተፈላለየ ከባቢታትን ተራ ክህልዎም እዩ ብዝኾነ እንታይ ንምባል እዩ ሓፈሻዊ ኩነታት ምፍላጥ ጥራይ ዘይኮነ ንኣጋውኖ ክራማትን ዝመፅእ ነዊሕ ሓጋይን ምድላው ጽቡቕ ነገር እዩ ንሰብ ጥሪት ዝኸውን ቀለብ ዓመት ሙሉእ ክነዋህልል ኣማራፂታት ትሕጃ ክነዳሉ ግርም እዩ ግደውን ሙሳኣሮን ቀፂለውን ናብዛ ትስዕብ ቪድዮ ከብለኩም عند صرحي حولت تغير لمبر نقافاي حولت تغور له ري فلت يعني اجا انا او يكون كنت زرباي معناته بعفشو ግን ስነጥ ابني عندنا ينقف زي كونه يدغف اب كل قرنا ስነጥ زلوني عندنا ينقف زي كونه يدغف زدغفل اوان ببالانا غيرنا ندغفل انا حماق هونه هلي زي حقسك اسرحون سكسر يقل سب مخاني ግን አይተረሰ ملاخا يكون كنا بدليت كان تاي حساب كان تاي نافلوت كن كلها قاعد كانغدك ايكلني يعني السبب حجي انت واحد كون سبي انت واحد كا طببنا يرتر حيزي يخيلالو بعقمه معناتها قدفهم تم عبيت ديكونكس بعقمه يغسل يبللو سو سب مقاني كيرسعها انا زعب يلو منقدي اتسنطر ابني هاجرنا زعب يلو منقدي مفتر ناي كلها انا حلافነት ኣብዚኣ መጻካረኒ ደይኮ ጽቡቕ ነቲ ዝተሰርሐ ስራሕ ብሃናፁ ዝኾነ ኣገባብ ርእይቶታት ሞራሉ ዘይትንክፍ ከምዚ ካልኣይ ግዜ ክመለሰካ መታን ተሰብ ተን ዝነበራ ጌጋታት ኣሪምካ ክትመጻሉ እዚ ስራሕ ዲኻ ሓሲብካ ዝብሉኻ ሰባት ሕጂ ተረክባ ከመይ ኮነተ ከማን ደይ ስራሕስ ከመይ ስራሕ እንቁሮ ዕብሲ ሓርማዝ ክትመስል ተነፊሓ ተተኩይሳ ተረፈት እዚ በዓለውላው መልሐስካ ካብዚ ምስላ ዝገልጾ ካል ቋንቋ የለን ንብል ዘለና ክርዶ ፈለማን ቁርዑ ቢኻ ካልኣይ ክሳብ ሕጂ ቀረባ ግዜ ዝነበረ ኩሉ ስኑድ ስራሓትካ ጎስጓሳትካ ንጥፈታትካ ዕላምኡ ኤርትራውነት መንነት ዝጽይን ናይ ካልኦት ጎረባብት ድማ ዝጣበቅ ኮታ ንኤርትራውነትካ ዝተጸየንካ ንኻልእ መንነት ግን ዝረዓምካ ኢኻ ነርካ
كبراتن كبرانن تقاتلتي بوزحي كنبلينا ازول قسب دفرت ايكونن زلوو انتاي دا عشنتن دنقرناني زلوو فيلمتات إرترا نخعصو ناي بيتيشن غوسغوس ادالينا سلازلنا ابو خيدكم فرمو خبل تعذبنايو يغرميو قدمي نابتي ادالي يزلخو مدب محلافي ازول قسبزي حقيتا كمزي از امسلت فيلم زاتري وازلخم ابزنا يوتيوب channel تزرغي حزلا فيلم ارس فيلمي ايما هوس دراسن دايركتورن امانيل تخله تواسئتي نيات افورقي فسايه قبر هيوت امانيل تخله سوزان محرات اب يوناس صالحن كالوتن استواسوا فيلم ابز حجوان اب يوتيوب تزرغي حلا كم زعمسل فيلم ترند حرتها ليخا فيلم إرترا كعصلوا مغنياتو أي سرحني زلو أنت عينت طبب يمزم حلالفو زلو ويلكا نتبيتشناتو خيلكاس تفرموا لدو من الباث أتوم زرعهم وا إلكم كتسمبودو خمت تخلو فليت اللغو اتمنتاي بقعتا عقم تواسئتا زانتا دايركتنا ويكا أتألاليا كوتاس كل نقرا وهذا بلد فيلميا قال كابتم أبزا فيلمي لعول أبركوتو غيروم زلو الكسبات نمقلات ون برودكشن ماناجر موسى جبرا يوهانس ميك اب أبراهام مبراتو أبيمو بوستر أبيل كوتاس أزيا بلستن صبغتن زخونت فيلمي أمو أبناي كلتشحن عسران شبلشن كابز بلد أفيلمتات بمبال أنا بقولكي أبكرميت سريعيا زلوخو إما هوس كتكاتاتلو أمو سنة باب إرترا نابينا يدرجا يعبخم زلو ناتكم جمجم كتوبون دقيمة بتحتنا كعدمي فوتو أبزانا يوتيوب channel كيركم تكاتاتلو تزرقحاتو زلانا يوتيوب channel فاج يوتيوب تبل ابو مخاد كتكاتاتلوا كم تلمود ابالات بيتسب فلفل تي في مخانكم كتحبرون ابو تاريتو كاب ابالات بيتسب فلفل تي في بمبال كتصحفوا دقيمه بتحتنا يعدم انبا ارنابتي العلي يزصنحكم مدبكم ملسكم دقيمه سناي مكتتال انت يمسيلك ايه ماوس ابز جزوف عالم برقيق ان منافست እንዳተ መራሕና ኢና ናይ ምንታይ ምራሕ እንታይ ማለት ይመስልክ ብምርጫና መንፈስ ጽልመትን መንፈስ ብርሃንን ክንቀበል ግዴታና ኩሉ ፍጡር ሕጂሲ ብምርጫ ክትከዲ ትኽእለኒ ኸይድ ይኻ ትብለን ዘለኻ ኖ ከም ደይበልኩ ኸይትኽእል እምበር ግን ድሌታትና ኣፍቶም ንመርጾን መንፈስ أو يزمكوس. بس سبك أبوه كمرح قديتاي. بجهاي لك. أنا ناتك حسب بفوت كرداني كألنزلو. أجي حدا نقدر كتب مخرني نزم زلو منافسني ولا أنتيس بخميك عليهم أنتيس مخرني. إيه ماوس. حجون أن مرج أخي يزمكوس. مرج أين أمو نجيرك أوكي. أنا زم منافسني ما يدلني بكا. إيه زم نزل. طيب عادي بدك. أيدلني منيل كم موزيكون. سمعني. إماوس أيدولي من زبها النجاريلن قديتا حدث مرسلك وا سمعني أنا بحق علامة يكون بريزل تفلت كابتا تزارب تزارب كان نعلت من فتى يتبويل بجهي لك أنا نفس تقاكب لي منفس المات منفس طاقوت منفس زموت بأنت أروحها منفس سلام منفس هدأت منفس فقري بعبي منفس أملاخ بدليتنا نمطو ودا أمبر وي بتجباراتنا نمطو ودا حدا زهبكا وي كأت حدا زغلكا قداي يكون أزيا زغرمتنن زسحقتنن فيديو ونا بخم كبل كبرات قاتلتي أبتو صحف تصحيفاتو زلا نندحمو حقو زحسب بخصادو حيزوما بمباليوم بوستي إلوم ما قرم قبروا غزو زي خبر دا خميلو ندحمو حقوس درودو كي تبقسون كل فريد أمو خمت تبلو أي تراترن قدمتا فيديو نابخم كبل نزا قطمي كم زلا أمبيبو مسودة إذا كتنبب كلا مقوم زلوا مسيلة أتسمع كان حجز حد ما خمس جيرنا إحنا بانك لنا برجس ترجم تفترة مثلاً ده أنت قلنا زادر في حد صبوا كرنا عن صبوا ملأ تنحيزة غريبة زلا كتنبب كلا ترجم زلوا ندحركوا إن هذه تسمع كهاليا كتنبب كلا خمس جير هذا ترجم زلوا تخون تفهم بفصل تأمر خون يكلني سلزي إذا ترجم زلوا على كم زلوا بزرق من قدو نتمجمر يزبرو زحش خرنا على وازبرو بعلو مليسو أفريسوي كاو بصيلو أقوينا خد كلها تخبروا حدا يزبل حدا له تخبروا مسؤول يزخون مالتي
درم استبارخ يدرم ابزي زل نغرات قرب دخم زبل مسيلو يسمعني دحريهم فقرن سعسعيت انت يراخبو زبل حتخ مصخ اليو حجمنا البعض فقرن سعسعيت انت يزرخ بالو زبل حتخ نمص دخل ندينا بعلو سزارو ياو نسمع سلازلنا فقرن سعسعيت انت يزرخ بالو يراخب امبر نمتا يراخب فقرن سعسعيت يزرخ بالو انت نيسو كلتيኦም ሓጎስ ዝበሃል ናይ ሓባር ረቑሕ ኣለዎ ንኣብነት ኣብ ፍቅርካ ስዕስዕ እምበር ኣብ ፀቢብ መቸም ኣይስዕስዕና ዳን ወዲ መምህር ግን ከምዘ ይረኸቡ ፍቅርን ሳዕሳዒትን ከምዘ ይረኸቡ ገይሩ ኣቐሚጡና ዳን ወዲ መምህር ንዓና ከተዓሻሽወና ይፈትኑ ንኣብነት እዚ ሕቆን ሕቆ ሂብካ ትስዕስዑ ዓይነት ሳዕሳዒት ነቲ ጓይላ መፀበቕ ተባሂሉ ዝመፀ ኣካል ናይ ተባህልና እዩ ባይ ዘ ወይ ዛናይ ሕቆኻ ምውሃብ ውስጥ ዘሒዝኩም ማሪኹም ኣብ ፍቅራ ሕቆኻ ምውሃብ ኣሎ ኣብ ስብራ ከዓ ሕቆኻ ምውሃብ ኣሎ ዝኾነ ውስጥ ከም ዘለዎ ዝኾነ ሚስጥር ከም ዘለዎ ዝተሓበአ ትርጉምን ዝተቀልዐ ትርጉምን ከም ዘለዎ ገይሩ ከረዳና ፈቲኑ ካባኻን ላዕሉ ዝፈልጥ ሰብ ከም ዘሎ ኣብ ግምት ኣቲኻ ካባኻን ታሕቲ ከማኻ ብዙሕ ዓይነት ሰብ ከም ዘሎ ጌርካ ክትይሰለካ ነዚኣ ኣነ እንተዝፅሕፋ ነይረ ከመይ ምገበርኩ ዋይልስ ካት ገይርና እንታይ ማዓብስ እምበር እዛ ግጥሚ ኣነ እንተዝፅሕፋ ከም ገለ ገይሮም እትኽዋ ነይረ ምናልባሽ ኣብዛ መልእኽቱ ኣነ ከም ዝመስለኒ ገጣሚ ስለ ዝኾንኩ ግጥም እንተደሊኹምስ ድምፃውያን ናባይ ምፁር ዝብል መልእኽቲ ክሕልፍ ዝደለየ መሲሉ ተሰሚዕኒ ቅጽል ኣቢለውን እዛ ካልእቲ ቪድዮ ናባኹም ከብላየ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ኣይረሳዕኽዎን እቲ ቅድም ኢለ ኣልዒለ የፀናሕኩ ዛዕባ ክቕፅሎ ስለ ዝኾንኩ ላይክ ሳብስክራይብ ሼር ኣብ ቦታ ርእቶ ዘለኩም ሓሳባት እንዳገደፍኩም ምትብባዕኹም ከም ወትሩ ከይፍለየኒ ደጊመ ብትሕትና ክዕድም ይፈቱ ናብታ ቪድዮ ክብለኩም ዓሌትነት ዝተዋፈረ ኮይኑ ይስምዓኒ ኣብ ዓሌትነት ዝተዋፈረ ምክንያት እንታይ እዩ እንድሕሪልኩም ዝበዝሐ ግዜ ካብ ሓደ ከባቢ ዝመፁ መንእሰያት እዩ ዝሃርም ኣብቲ ደንበ ፍትሒ ዝነበረ ርድኢት ድማ ነዞም ናትና ሃገር እያ ኢሎም ዝኣምኑ መንእሰያት ዳውን ክንገብሮም እሞ ነቶም እዚ ሃገር ዘይናቶም ኮይና ትስምዖም ዘለዉ ድማ ሓፍ ክነብሎም ኢና ዝብል ዘረባ ነይሩ ኣዝያ ድማ እያ ተስሕቐኒ ንሓደ ዶክተርሲ መንቲቶም ተምሃሮናቱ ኣብ ታሕቲ ከም ዘለዉ ከይስምዖምሲ ንዑ ናብ ታሕቲ ውሪድካ ንላዕሊ ክድይብ ምፍታን ግን ኣዝዩ ገበኒ እቲ መምህር ብዝተኸኣሎ ነቶም ተምሃሮ ኣብቲ ናቱ ደረጃ ንኸብፅሕ ክስዕር ክኽእል ኣለዎ ስለዚ እዚ ትገብሮ ዘለኻ ናይ ሓደ ከባቢ ድግዳግ ፅቡቕ ኣይኮነን ብፍላይ ድማ ሓደ ሲስተም ዝጥቀማሉ ኣሎ ካብ ሓደ ከባቢ ዝበዝሑ እንድሕር ትሽዓተ ክቅጥቅጥ ፀኒሑ ምናልባት እቲ ህዝቢ ብካልእ ጥርጣረ ከይርአየኒ ብምባል ነቲ ካብ ዓዶ ሓደ ሰብ ከምፅእ ይረአ እዚ ድማ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ስርሒት ናይ ምዕራባውያን ሃገራት ምዕራባውያን ሃገራት ሓደ ነገር ሓገዝ ኣብ ኣፍሪካ እንድሕር ገይሮም ኣብ ዝተፈላለዩ ቻነላት ከምኡ ድማ ኣብተን ቴሌቪዥን ናይቲ ሃገር ፋሕ የብልዎ እዮም ኣብዚ ክገብሩ ከለዉ እንታይ እዮም በሉ ናብታ ኣልዒለያ ፅናሕኹ መደብ ክመልሰኩም እንቁርዖብሲ ሓርማስ ክትመስል ተነፊሓ ተተኩሳ ተረፈት እዚ በዓለውላው መልሓስካ ካብዚ ምስላ ዝገልጾ ካልእ ቋንቋ የለን ንብሎ ዘለና ክርዶ ፈለማ እንቁርዖብ ኢኻ ካልኣይ ክሳብ እዚ ቀረባ ግዜ ዝነበረ ኩሉ ስኑድ ስራሓትካ ጎስጓስካ ንጥፈታትካ ዕላምኡ ኤርትራውነት መንነት ዘጽየን ናይ ካልኦት ጎረባብቲ ድማ ዝጣበቅ ኮታ ንኤርትራውነትካ ዝተጸየንካ ንኻልእ መንነት ግን ዝረዓምካ ኢኻ ነይርካ ኣብ ስርሓት ወሊድካ ስግር መረብ ኢኻ ምስጓል ኣኽሱም ቃል ኪዳን ኣሲርካ ኣይኮንና ንብል ዘለና ኸኣ ንሱ ካብ ዝተወለድካ ተወለድ ኤርትራዊ ተኮይንካ ኤርትራዊ ኢኻ ጸገም የለን እቲ ሽግር ኤርትራዊ ኣይኮንኩን ትብል እንተ ነይርካ ሎሚ ብዛዕባ ኤርትራን ስነ ጥበባዊ ትሕዝቱን እንታይ እዩ ዝምልከተካ حموم بوليتيكاوي يغون صيوف محبراو اتحساسبخا بسم حسابي يغلص ኣለኹ ከተካፍልከ በየናይ ስነ ሞጎት አቱም ህዝቢ ሓዙናኸ እሞ ንብል ዘሎ ናሲ መድረጋ ሕጽርፍዶ ድፍረት ተጠቂሙ ነቂፈ ንእገለ ኣንኣኢሱ ንስነ ጥበብ ኣዳኺሙ ወዘተ ኣይኮንና ንብል ዘለና ንሱ ኤርትራዊ ኮይኑ ንስነ ጥበብን ስነ ጥበባውያን ኤርትራን ከሐይል ኢሉዲዩ ሳከት ዝኾነ ይበል ኪኖ ተአረሞ ወይ ተዓገስ ካለ ኣይምተባህለን እዚ ግን ኣብ ዩቲዩብ ሰብ ኣኪቡ ከበልዕ ደልዩ ትማል ምስካልኦት ናተይ መንነት ዝብሎም ተዓዘብቲ يودخ يودس نيرو لومي نصوص لزيل قمت ليلكا إرتراوي أرسن اسكهلوكا هزبي كم بقربة بقي استقل ببتخلا أما أقل حفاش كتولو مفتان نمن نمد نقاريو حجيخا عبسنة باب إرترا يا إيوان التسميعكا اقلا كمزي اقليت كمزي ازخ مفرين دولي إنا ازخ أي ترفنا فرمو ازخ ترف ازخ عدسوا ماني خان السخا انت تبهالكا من تبل اتي لهاليغا اتبل على اليوتيوب channel كاخي كسرر كرقات انتا يوحسنوتو ازي كمتي أما اتوي استبهاليو عقمخان انتا ينت كان زي مفلات انقر عبسي حرماس كتمثل تنفيحة تتوكيسا موتتي نقرو ننبسخا بلي حركا متعششاو كان زفلت اني يلني الكان ننبسخا مدنقر سعبين وقلي لايكونن نخل دما دارت هالو كندي كمانتي اللي زليلوم مريت زي علبو كساب غالي فيديوز من لسوكم تطعمو سسناي تطعمو دكريمي نعصبات ودكت
وهود قنيتنا هاجراو خبرت زلال ما وزخن سماتاتنا وترو عوتنا عفاش فلفل تي في